ہک رسول ولی ہے، تریجھا او ہے جیڑھا حالت رکوع وچ سائل کوں زکوٰۃ ݙے۔ میں صرف مجلس مکمل کرݨ واسطے بسم اللہ۔ قرآن کریم دی آیت پیش کیتی ہے، سنی شیعہ لوگ گھر ٻیٹھے ہو۔ اللہ قرآن وچ ترائے ولیاں دا ذکر کیتا ہے۔ ݙو دا مکمل تعارف مخلوق کرا ݙتا۔ ہک دا ناں نس چایا، اس دی ہک صفت ݙسی۔ کہ تریجھا او ہے جیڑھا حالت لباس رکوع وچ زکوٰۃ ݙیندے۔ ہݨ اے نبی دے کلمہ پڑھݨ تے ڈیپینڈ ہے جو پتہ کرین بھئی زکوٰۃ کئیں ݙتی ہے، جیڑھے ݙتی ہے، اوہا تریجھا ولی ہے۔ دوستان محترم، ایہ تاں وجہ ہے، مسلمان بݨدا ہی بندہ تاں ہے جے رسول جیڑھی شے ݙیوے گھن گھنو، جس توں روک ݙیوے رک ونڄو۔ اگر رسول دی ݙتی ہوئی شے گھندا نہیں تاں وی مسلمان نہیں۔ اگر نبی جئیں توں روکیندا ہے رکدا نہیں تاں وی مسلمان نہیں۔ میں غلط ڳالھ نہیں کیتی تے نہ کرائی، میں پکا دے پیراں کوں کجھ آکھا ہے۔ ہر کوئی قیامت رڑیو ݙاہی ویسی، جݙے جݙے پیر ویسن۔ لیکن اسلام وچ واحد فرقہ شیعہ ہے جیڑھا دعویٰ کر کے آہدا ہے کہ جنت دا وعدہ صرف ساݙے پیراں کیتا ہے۔ اور کسے دے راہبر نہیں آکھیا جو میکوں منو تو میں جنت گھن ویساں۔ بسم اللہ۔ اے ساݙے راہبر آکھیا ہے، قبر ڄاݨے، محشر ڄاݨے، کوثر ڄاݨے، پل صراط ڄاݨے تے اساں 14 ڄاݨے۔ تہاݙے شیوے امام دے سامݨے ہک بندہ آ ڳئے، افسوس ہے میرے رٹے لفظ نہیں۔ پیر جاوید شاہ جی اس پچھا ہے کہ سچی ڳالھ ہے تہاݙے منݨ والا جہنم نہ ویسی؟ میرے مولا فرمایا نہ ویسی۔ اس آکھیا جی گناہگار ہووے۔ مولا فرمایا پہلی ڳالھ تے جیڑھا ساݙی ولایت رکھدا ہے، گناہ کردا نہیں۔ ڳالھ تھوڑی جی اوکھی ہے۔ بسم اللہ۔ جیڑھا ساݙی ولایت رکھدا ہے نا، فرمائے لو گناہ کردا نہیں۔ اس آکھیا جی انسان تے کر ٻاہوے۔ مولا فرمایا تے دنیا تے کوئی تکلیف ݙیکھسی۔ مال دی تکلیف ݙیکھسی، اولاد دی ݙیکھسی، اگر اولاد مال دی نہ ݙیکھسی تاں اپݨے وجود وچ بیماری آسی، او بیماری اوندے گناہاں دا کفارہ بݨسی۔ معترض آئی، اس آکھیا جی تے کوئی تکلیف اتھے نہ آوے۔ سرکار فرمائے اگر اتھے نہ آوے تے وت فشار قبر لڳسی۔ اس آکھیا جی اڄ راتی جا ونڄے فشار قبر ہی نہ ہووے تے میدان محشر وچ ونڄ کھڑووے۔ میکوں ذریاں دی قسم میں پڑھا، امام اٹھی کھڑا ہے، چہرے تے جلال آئے تے فرمائندن، وا جنت دا محشر دا جج تئیں ہووݨا ہے یا اساں 14 ہووݨا ہے؟ محشر دے جج اساں 14۔ بھائی ساݙی نہ من۔ رولے آلی تے ڳالھ ہی کوئی نہیں یار۔ اندازہ کرو بھئی جمعہ ہک ہے، قرآن ہک ہے، رمضان ہک ہے، رسول ہک ہے، خدا ہک ہے۔ اتنیاں ڳالھاں دے باوجود ہی بندہ بندے کوں ݙکی کھڑا ہے، جنازے چ نہ رلے، نکاح ترٹ ویسی۔ ݙیکھو نا، بڑا ماڈرن جیہا دور ہے بھائی جان، خالی مولویاں دی اکھ تے نہ لڳ۔ اور میں ڳالھ کردا، تہاݙے حرکت دے ذہن چ آوے سی کہ جنازے تے لڳدے ہن سارے 10 منٹ۔ اگر 10 منٹ صف کھلوویں تے نکاح ترٹدا ہے، تے جتھے 40 ݙینہہ شیعہ نال رہندا ہی حج تے کٹھا ہے۔ یک زبان کل ایمان، نعرہ حیدری۔ بھائی جان، جہاز ہک ہے، ناراض نہ تھیویں، ہوٹل ہک ہے۔ اے بات آکھݨا جی شیعہ جیڑھی شے کوں منہ چلے، او کافر ہے۔ ذہن میرے پاس ہے۔ اگر شیعہ دا منہ لڳا تے شے کافر بݨدی ہے تے حجر اسود کوں بوسہ ہی نہ ݙتا کر۔ جی ہزاراں شیعہ بوسے ݙیندے۔ بھائی جان، ساری مولویاں دی کاوش ہے۔ ورنہ جیڑھی ہر شے ہک ہے، اے نفرت کیوں پیدا تھی ڳئی ہے؟ ممبر دی قسم، صرف بھڑاوݨ والے لوگ آتے۔ پر شیعہ سنی ہر کوئی بھائی ہو، بھائی بھائی ہے۔ اے تھوڑا جیہا اختلاف ہے۔ بھئی شیعہ نماز ہتھ کھول کے پڑھدے۔ جی؟ حنفیاں دا ہور طریقہ ہے۔ میں کہتے مطلب ڈھیر نہ کر رہے۔ شافعیاں دا ہور طریقہ ہے۔ مالکی جیڑھے ہن او شیعہ طرح ہتھ چھوڑ کے پڑھدے۔ بسم اللہ۔ حالانکہ امام مالک کنے پچھا ڳیا ہے، بھئی تیرے ݙوجھے بھرا جیڑھے ٻڈھ کے پڑھدے ہن، توں چھوڑ کے کیوں پڑھویندا ہے منݨ والا تے؟ اس آکھیا بھائی او کوئی ہئی کوفے دا تے کوئی ہئی بغداد دا۔ میں لاڑکانہ توں ہاں، مدینے رہݨ والا۔ میکوں لاڑکانہ ہی ݙسائے تے میں ݙٹھا ہے محمد دی اولاد ہتھ چھوڑ کے پڑھی۔ ماشاءاللہ۔ یک زبان کل ایمان، نعرہ حیدری۔ اللہ تاں قرآن وچ ہر شے ݙسی ہے۔ میں اڳے ہی آکھیا، قرآن شبینہ کا نہیں ہے جو خالی شبینہ پڑھاؤ۔ قرآن پڑھا کرو، قرآن پڑھݨا برکت ہے۔ جس گھر وچ قرآن پڑھیندا ہے، میں منبر تے ہتھ رکھ کے پیا آہدا، میں کتاباں وچ پڑھا ہے، آسمانی مخلوق واسطے او گھر ایویں چمکدا ہے جیویں تہاݙے واسطے ستارے چمکدے۔ جتھے قرآن پڑھیندا ہے، لیکن قرآن خالی پڑھݨا نہیں، قرآن کوں سمجھݨا ہی ہے۔ قرآن آیا ہے ہدایت واسطے۔ جو بندہ میں تیکوں بھیڄے، نالے کتاب چا بھیڄے، میں پوری بایو ڈیٹا تیݙے حصے چ لکھا ہے۔ اے توں پڑھسیں تاں تیکوں سمجھ آسی میں کیوں آیاں، میکوں کئیں بھیڄے، تے کائنات وچ جیڑھے کیا کیا گزری ہے، تے جݙاں مر ونڄݨا، پر میرے نال کے تھی۔ اگر ہور میرے پاسے ڳالھ کر چھوڑاں، ایݙے وڄے بچ بچ میکوں ݙسو، کوئی بندہ دنیا تے مرضی نال آیا ہو؟ متاں کہ پیر دعا کیتی ہووے۔ مرضی نال کوئی بندہ نہیں ہے، اسے بھیڄے۔ پیر ہووے تے اسے دا محتاج۔ او بے نیاز ہے۔ دعا منگے تے پیر اسے کوں آکھے، مہربانی کر، اس گھر وچ پتر ݙے۔ ایویں ڳالھ ہے کہ کوئی بندہ ہی مرضی نال نہیں آیا۔ تے توجہ میرے پاسے، اڳلی ڳالھ ہی ݙسو، جݙاں ونڄݨا ہے، مرݨا ہے، کوئی مرضی نال مردا ہے؟ نہیں مردا۔ بھڄیندا ہی اوہا ہے۔ جیڑھے چپ کر ڳئے، اگر مرضی نال کوئی آوے تاں غریب دے گھر وچ ٻچہ ڄمے ہی نہ۔ بھائی، میکوں امیر گھر وچ بھیڄ، لیکن اس مرضی نال بھیڄے، جتھے طبیعت آئی ہے، جݙاں آئی ہے، جیڑھے شہر وچ آئی ہے، یا گھر وچ آئی ہے، مقررہ ٹائم تے اس بھیڄ ݙتا ہے۔ تے اللہ دے غور کر، جݙاں میں سݙݨا ہے نا، وقت ہی تیری مرضی نال نہیں، جیلے ہی میری مرضی آئی، میں سݙ گھنساں۔ توجہ ہے؟ اللہ دے حضرت انسان غور کر، جیلے بھیڄے ہی میں مرضی نال ہی، سݙݨا ہی میں مرضی نال ہی، تے درمیان والی زندگی میری مرضی نال گزار۔ اپݨی مرضی نہ کر۔ دوستان محترم، ݙیکھو مر ونڄݨا ہے۔ معصوم فرمائندے نے، زندگی خواب ہے۔ خواب وچ سارے دانا بندے ٻیٹھے، خواب وچ پتہ نہیں بندہ کے کے کردا ہے، لیکن جیلے اکھ کھلدی ہے تو کوئی شے کوئی نہیں۔ معصوم فرمائندے نے، زندگی خواب ہے، جیلے عزرائیل آ ڳیا، تیرے واسطے بس کوئی شے کوئی نہ ہوسی۔ ہݨ زندگی اوہا ہے جیڑھی مرݨ دے بعد ہے۔ دوستان محترم، اصل زندگی اوہا ہے جتھے بعد موت ہے وی کوئی نہ۔ اس زندگی دے متعلق تے بندہ آہدے جی، میں پتر کوں پڑھاواں تے انجینئر بݨ ونڄے تے امریکے لڳا ونڄے تے یہ تھی ونڄے تے وہ تھی ونڄے۔ ذریعہ سامݨے سید ہتھ ٻنھ کے منت پیا کردا ہاں، پتر کوں علم حاصل کرا، لیکن او علم حاصل نہ کراویں جو مردے دم تک پتہ ہی کو نہ لڳے جو یزید کوݨ آہی تے امام حسین کوݨ آہی۔ ایسا علم حاصل کرا جو اوکوں حق تے باطل دا پتہ لڳے، جو حق کیڑھا ہے تے باطل کیڑھا ہے۔ زندگی ٻچہ دی تاں بݨدی ہے جیسا علم حاصل کرو۔ لیکن حیدری۔ بسم اللہ۔ ڳالھ ہور شروع کیتی آپ، لڳا کہ ہور پاسے ڳیا۔ بسم اللہ، بسم اللہ، جاری۔ اللہ دے میں ترے ولی بڑا شرمندہ میں مصائب پڑھدا۔ میں ولی، رسول ولی، تریجھا ہو جائے، حالت نماز رکوع وچ زکوٰۃ ݙتی۔ دوستان محترم، دنیا دیاں جتنیاں مرضی آوی کتاباں پڑھ، مندری علی ݙتی ہے، ݙتی زکوٰۃ وچ، بلکہ شیعہ مذہب دی ڳالھ نہیں کر رہیا، شاہ احمد نورانی سارے بندے ڄاݨدے ہوسن، بہت بڑی ہستی ہے اہل سنت دی، کراچی والا۔ اوندی کتاب میں پڑھی، اس ایک عجیب جیہا جملہ لکھا ہے۔ اس آکھیا، اے جیڑھا سائل مندری واسطے آہدا ہے، سمجھ نہیں آندی، اڳے پچھے نہیں ڳیا، صرف مسیت تک ڳیا۔ ماشاءاللہ۔ بھئی، سوالی دا کم ہے، شہر دے ہک سرے توں شروع تھیوݨا تے ݙوجھے تے نکلا ونڄݨا۔ واہ واہ۔ او آہدا ہے، کوئی اے جے سوالی آہی جیڑھا ڳیا ہی مسیت اچ، تے ہائی کوئی ایݙا ݙاڈھا سوالی جو لکھدا ہے، سوالی جیݙا چاہے وی ہووے، نماز پڑھدے بندے تے سوال نہیں کرݨا۔ واہ واہ۔ نہیں سمجھی ڳالھ تساں۔ بھئی تساں جے کوئی نماز پئے پڑھدے ہو، بس سائل آ کے کھلو ویسی، اے نہ آکھسی جو کوئی شے ݙے۔ تے اتھے خالی ہک نمازی ناہی، رسول جماعت پیا کرویندا۔ سائل جیلے داخل تھئے، پوری جماعت ڳوݙاں تے کھڑی ہے۔ اس آکھیا، ہے کوئی نام اللہ میکوں زکوٰۃ ݙیوے؟ کون ڳوݙاں توں ہتھ چاوے؟ کون اٹھے تے زکوٰۃ ݙے؟ اس ݙوجھی صدا ہی کیتی ہے۔ ہے کوئی جیڑھا زکوٰۃ ݙیوے؟ بالکل سناٹا ہے۔ تریجھی آواز اس کیتی ہے، مالک، تیݙے نبی دی مسیت وچ میں ݙو سوال کیتے ہن، حالے تائیں کوئی کجھ نہیں ݙتے۔ اللہ دی قسم، اے ڳالھ آکھݨ یا علی دے گوݙے توں ہتھ چوی آئے۔ میں ݙیکھو جیڑھا بعد دا لطف کرنا ہے۔ علی دے سڄے ہتھ وچ، جیویں میں ڳل پائی کھڑا، ایسے ڳل مندری آئی کتاب لکھ۔ حضرت پورے ہتھ دی آئی ݙو انگلیاں بند کیتی ہن، چیچی بند کیتی ہے۔ علی انگل دراز کر کے اوکوں اشارہ کیتا ہے، ایویں میں بھائی اے مندری لہا ڳئے۔ اس مندری لہا گھدی ہے۔ ہݨ تہاکوں ݙساں بھائی مندری کیڑھی آئی؟ مندری او ہئی جیڑھی سلیمان بن داؤد دے ہتھ وچ آئی۔ اس نال پوری روئے زمین تے شاہی کیتی۔ پرندہ تے حکومت کیتی، جناں تے کیتی، سجناں تے کیتی۔ ہوا کوں آکھا میرا تخت چا، کرامات ساری اسے مندری دی ہے۔ مندری وتا ملی تیݙے نبی کوں، اگر جاڳدا ٻیٹھے تاں پتہ نہیں کیا جملہ سݨائی یا کوئی نہ۔ اللہ دی قسم ہے، جیلے رسول نے بتول دی شادی علی نال کیتی ہے نا، سارے بندے ڄاݨدے ہو، جیلے برہ سہرے پا کے ساہورے گھر ونڄے نا، وت اندر ویندے تے سس کوں ݙیندی انگوٹھی، کیونکہ اگر جاڳدا ٻیٹھے، خدیجہ ٹر ڳئی آئی، زہرا دا بابا موجود آئی، سلامی دے بدلے نبی و مندری لہا کے علی دے ڳل چ پوائی۔ ماشاءاللہ، سبحان اللہ۔ مندری او آئی جیڑھی سلیمان دے ہتھ وچ ہے۔ اور روایت میں قبلہ صاحب یہ بھی پڑھا ہے کہ نبی دے ہتھ جیڑھے مندری ݙیہدا ہے نا، بڑے بڑے امیر لوگ آئے، انہاں بڑی بڑی پیشکشاں کیتیاں، جتنے مرضی آوی پیسے گھن، مندری ݙے۔ نبی فرماندا، یہ ویچݨ والی یہ تحفہ ہے۔ جیلے حضرت علی دے ہتھ وچ آئی، میں تے بڑے یمن وچوں بندے ڳئے، جتنی دولت آکھے ݙے ݙیاں، مندری ݙے۔ حضرت فرمایا، میکوں نبی دی طرفوں تحفہ ملا ہے۔ اگر جاڳدا ٻیٹھے تاں اللہ دی قسم ہے، تہاݙے پاکستان دا ہک بندہ ہے جیکوں علامہ اقبال آکھدے۔ تہاݙی دھرتی دا ناں ہے اقبال۔ اس دی جیلے نبی دی مسیت تے دید پئی ہے نا، تے علی کوں مندری دے ݙٹھا۔ اس شاہ جی قلم چاہیے، او آہدا قیمت جس کی ادا نہ کر سکا کوئی حجاز میں، سائل کو دے دی راحل الی رکوع نماز۔ ماشاءاللہ۔ میں آہدے جی کیا بات ہے اقبال دی، قیمت جس کی ادا نہ کر سکا۔ یہ پورا علاقہ حجاز، عرب ہووے، عراق ہووے، یمن ہووے، پورا علاقہ حجاز سݙیندے۔ او آہدے قیمت جس کی ادا نہ کر سکا کوئی حجاز میں، سائل کو دے دی راحل الی رکوع نماز میں۔ یک زبان کل ایمان، نعرہ حیدری۔ حضرت علی کنے پچھا ہی ڳیا کہ تیری تاں او نماز ہے، اگر تیر لڳے تے کڈھیندے درد تھیوے، تے نبی کول لوکاں پچھا جی تیر ہی کڈھݨا ہے یا نہیں؟ آہدے نہ کڈھو، درد تھیندی ہے۔ نبی فرمایا اس لے کڈھائے جیلے سجدے چ ہووے۔ اب سنی شیعہ راویاں لکھے، علی سجدے چ آئی، جراح کے تیر کڈھ گھدا ہے، مصلیٰ خون نال گلگون تھی ڳئے، تے پچھے علی کنے پچھا جی تیر جو کڈھݨے درد، علی فرماندے درد تاں تھیوے جو میں اتھے ہوواں۔ ہݨ ذرا مولا کنے پچھدے آ، بھئی ہݨ کیویں کھڑا ہی رکوع وچ آئی۔ ہݨ سائل دی صدا کیݙو سݨی ہے؟ حضرت علی فرماندے، ݙو صدائیں ݙتیاں، میں نہیں سݨی۔ تریجھی اس اتھے رابطہ کیتا ہے جتھے میں ہم۔ ہائے ہائے۔ صدا میں اوہا سݨی ہے جیڑھی میرے تک اتھے پہنچی ہے، میں اتھے کوئی نہ۔ اگر میں اتھے ہوواں تاں پہلی صدا تے میں مندری لہا ݙتی ہویا۔ تے او دھر بدل جاندا ہے، دشمن ہر کہیں دے ہوندے۔ اللہ دی قسم، میں کتاب وچ پڑھا ہے، پیر جاوید صاحب، جیڑھے جاوید مکی جاندے، بندے نبی کے آ ڳئے۔ سرکار، اڄ علی نماز تاں علی دی ترٹ نہیں ڳئی۔ نمازی ٻیٹھے ہو۔ فقہ ڄاݨݨ والے بندے وچ ٻیٹھے۔ نماز دے متعلق اگر سرکار تھی ڳئی نا، جتھے لفظ کھڑے نو تائیں بند کر ݙے۔ پہلے کھن گھن تے بس شروع کر۔ اگر کھندا ہی راہسی تے نال تلاوت کردا ہی راہسی تاں نماز نہ تھیسی۔ او گھبرا ڳیا ہو۔ جی؟ بسم اللہ۔ مسئلہ سائیں بڑا اوکھا ہے۔ پہلی تاں ڳالھ ہے ناراض نہ تھیوے، نماز پڑھݨی اوکھی ہے۔ اے مسئلہ تاں ودھ ڳئے۔ ہݨ دوستو ݙسو بھائی، کھر کیتی اگر تلاوت بند ہے، تے دوستو جیڑھا علی کھڑا ہے گوݙاں تے، تے صحابہ آکھیا جی وت ایݙا وݙا جو ہتھ ہی چایا، مسائل مندری لہائی ہے، کوئی اشارہ ہی کیتا، علی دی نماز تاں ترٹ نہیں ڳئی۔ جملہ غور نال سݨنا ہے۔ اس ویلے نبی فرمائے، اے تاں علی ہوئی ترٹی ہوئی نماز دا اجر ہے جو اللہ اتھ بھیڄ ݙتی ہے، علی دی ثابتی نماز دا پتہ نہیں۔ میں ولی ہاں، رسول ولی ہے۔ تریجھا او ہے جئیں حالت نماز رکوع زکوٰۃ ݙتی۔ نہ میں نہیں چاہندا، آیت دے بعد لوکاں تریہہ تریہہ مندریاں ݙتیاں۔ نہ ݙر کولوں نہ چاہیدا۔ 400 تے اے لکھی ہے۔ جی ہاں، لوکاں بڑیاں مندریاں ݙتیاں، جے متاں ݙیواں تے آئے تاں ونڄے۔ لیکن دوستو، علی ہوئے، صحابہ کم کیتا ہے، آیت آوݨ دے بعد۔ آیت اتری ہے تے بعد کم کیتا رہے۔ علی او ہستی ہے جو علی کم کردا ڳئے تے اللہ اوہا قرآن بݨیندا ڳئے۔ ٻہوں سوہݨی جوانی آئی علی اکبر دی۔ کئی بندے ٻاہروں میں کو پڑھ دیا۔ جی خیال رکھائے، خالی مصائب نہ پڑھائے، چند جو بڑے فضائل دے پڑھائے۔ ہر قسم دے عاشق لوگ ہوندے ہن۔ نالے نبی دا ہی فرمان ہے کہ اپݨی مجلساں کوں زینت ݙیو میرے بھرا علی دے ذکر نال۔ ورنہ دوستو، اڄ اندازہ کرو بھئی، 7 محرم ہے، سیداں دے خیمے فجر دے کندھی توں پٹی ڳئے۔ اے تاں بتول دیاں دھیاں کوں پتہ ہے۔ اے بزرگاں نال ہک روش پئی آندی ہے بھئی، ساریاں شہادتاں ݙاہویں نہیں پڑھی سڳدیاں، تے شہادتاں دی ترتیب رکھو۔ شہید سارے ݙاہویں جیڑھے تھئے، جیندا میں ذکر پیا کردا، میں پیا آہدا، ٻہوں سوہݨا پتر ہئی حسین۔ ٻہوں سارے زوار ٻیٹھے تو میری گواہی ݙیوائے، میں سامݨے ݙیہدا پیا زواراں۔ اللہ کربلا گھن ونڄے نا، گنج شہداء وکھری ہے۔ ہک ہک شہید دا ناں ہی لکھا کھڑا ہے، بلدیت ہی لکھی کھڑی ہے، قوم ہی لکھی کھڑی ہے، تے جاہ ہی لکھی کھڑی ہے جو کیڑھی جاہ ہے۔ لیکن میں پیا آہدا اللہ گھن ونڄی، پوری لسٹ دید مارے، علی اکبر دا ناں کونی۔ بس پورے ہتھ اچ پھرے، تیکوں اکبر دی قبر نہ لبھسی۔ بس خدام کنے پچھے، بھئی یار اکبر دا ناں ہی نظر نہیں ہے، ہتھ اچ قبر ہی کوئی نہیں۔ عباس دی قبر وکھری ہے، او حبیب دی قبر وکھری کھڑی ہے، حر دی قبر پرے، زینب دے پتر دی قبر 9 میل تے۔ خدام کوں آکھے، اللہ دا ناں ہی میکوں ݙس، پتر پیارا اس اکبر کتھے؟ او تیکوں رو کے آکھسی، بھائی، جݙاں 12 محرم کوں انگریز تے بنی اسد آئے نا دفناوݨ واسطے، سید منت کیتی ہے، کپے ڳل اچ آواز آئی، جتھے جے میرا سنگتی ہے دفنا چھوڑائے، ساکوں غسل و کفن دی کوئی لوڑ نہیں۔ اوہا غسل ہئی جیڑھا بدن دا خون ہئی، اوہا کفن ہئی جیڑھی کربلا دی ریت ترائے ݙیہاڑے کودی رہی ہے۔ جتھے مرضی آوڑے میرے سنگتیاں کوں دفنائے، منت لوائے، اکبر کوں میݙے کول گھدی آ۔ اور بنی اسد دے لوگ تے انگریز آہدے، جیڑھے اکبر دی لاش حسین نال اساں ریت تے رکھی ہے نا، اس نے کپے ڳل اچ آواز آئی، آ ڳیا ہے او میݙا سوہݨا ٻچڑا۔ کٹھی قبر ہے۔ یار اندازہ تاں کر، محبت ہوندی ہے زندگی تک۔ زندگی مکی تے ہر شے مک ڳئی۔ لیکن اکبر حسین کوں اتنا پیارا ہے جو شہادت دے بعد ہی غریب نہیں بھلا جو اکبر میݙے کول ہو، بلکہ گھر روایت سݨا ݙیواں۔ اللہ دی قسم تاریخ لکھے، عسقلان دے نال ہک منزل ہے روا، اتھے نا کمین راتی قیام بن کیتا، جیڑھے شام پئے ویندے ہن۔ اے وت راتی سراں کوں سانگاں توں لہا کے نا، اے کردے ہن صندوقاں چ بند۔ سویرے وت صندوقاں چوں کڈھ کے سانگاں تے چاڑھ ݙتے۔ پتہ نہیں کون سݨدا ٻیٹھا ہے، کتنا ظلم تھیا ہے۔ روایت لکھا، جیڑھے سویرے جاڳن نا، اے پہلے پہلے ویندے ہی حسین دے سر ہی صندوق تے آ۔ او قیمتی سر۔ عارف پیر جیڑھے نا صندوق کھولی ہے نا، غریب دا سر کوئی نہ۔ بھائی، او قیمتی سر ہی ہائی۔ میں ہک اشارہ کریساں، میݙو ݙکھائے۔ تے کتاباں لکھائے، 1680 میل اچ کربلا توں شام تک۔ انہاں اگر سجاد کنے کوئی ڳالھ پچھی ہے نا، میکوں نہ پیویں، پہلے نہ ہتھ کوں جھٹکا ݙتا ہے۔ تے پچھے پچھا تے سجاد دی ڳالھ ہے۔ ہک کمینہ لڳا ہے، ہتھ کوں جھٹکا ہی ݙتا ہے کنڈ تے۔ اس آکھیا، تیرا بابا کتھے؟ سیدہ دے کمینے مریندے کیوں آؤ؟ آؤ میں تہاکوں ݙسیندا میرا بابا کتھے۔ روایت لکھا ہے، سجاد سدھا اکبر علیہ ثانی صندوق تے آئے۔ فرمائیندے نے، ڈبہ چاؤ، انہاں ݙٹھا ہے، اکبر دا سر تلے آئی۔ حسین پتر دے منہ تے منہ رکھے۔ موجود پئی ہے، بس ٹھیک۔ اتنا پیارا پتر حسین دا۔ شیعو، تساں ایݙے حسین کوں یاد ہے۔ اللہ دی قسم، میں کتاباں وچ پڑھا، جیلے 10ویں دی دیگر کلھا لہہ ٻیٹھا ہے۔ کوئی یار مددگار نہیں رہیا۔ تیݙے ایݙا مقدر حسین، حسین ہی تیکوں یاد کیتا۔ ترائے وصیتیں کیتیاں تیرے نال۔ پہلی وصیت ہے چاکس، کوئی مسکین ݙیکھے تاں میری غربت یاد رکھے۔ میں اوہاں جیکوں 9 لکھ چھڑاوݨ والا کوئی نہیں۔ ݙوجھی وصیت ہے چاکس، ثواب ہی بڑا ہی۔ فرمائیندے، جیڑھا ٹھڈا پاݨی پیوے میری تریہہ یاد رکھے۔ میں ݙو دریاواں دی کندھی تسا ٻیٹھا۔ تریجھی وصیت بڑی اوکھی کیتی۔ او میرے شیعہ، جیڑھا پتر یا بھرا پرناوے تے جنج گھر گھن آوے نا، اگر جنج یا توں شرم آوے تاں سہرے والی دی ٻانہہ چ نپے، علیحدہ مکان وچ گھن ونڄے۔ ہک دفعہ سہرا ݙیکھ کے آکھے، حسین تیݙے اکبر دے وݙے ارمان۔ بھلا ہووے یار، بھلا ہووے۔ ہر اکھ اچ ہنج آ ڳئی ہے۔ اجازت تہاکوں حسین دی ماں ݙیوے۔ معصوم فرمائیندے، جس بندے کوں علی اکبر دی شہادت تے رووݨ نہیں آندا، او فرمائیندے، او بندہ شقی القلب ہے۔ شقی القلب او بندہ ہوندا ہے جیندا جگر، دل پتھر ہووے۔ ورنہ اللہ دی قسم، معصوم فرمائیندے، امام آپ فرمائیندا ہے، اگر بندے چپ کر ونڄن تے ذاکر پڑھدا پیا ہووے تے بندہ چپ ٻیٹھا ہووے نا، میں کول ونڄ کھڑدا تے آہداں، تیں ݙٹھا نہ ہی نا۔ پورا مضمون نہیں، بس صرف شہادت پڑھدا۔ نہ میری جرات ہے پورا پڑھنا، نہ تیری جرات ہے سݨنا۔ اللہ دی قسم، تہاݙے مذہب دا میں اڳے ݙسا، بہت بڑا مقاتل دا راوی آقا دربندی، اس ہک واقعہ لکھے۔ او آہدے، جیلے علی اکبر 12 سال عمر آئی نا اکبر، ہک روز حسین پیشی دی جماعت کرائی ہے، تو آہدے کھڑدا پیا، اوندے سدھا پچھوں آئی۔ جیلے جماعت مک ڳئی ہے، نمازی ٻیٹھے، مصافحہ شروع تھیا۔ او آہدے جیلے اکبر پئے کوں ہتھ ملائے نا، حسین پتر دا ہتھ ہتھاں چ نپ گھدے تے پتر دا منہ ݙیکھݨ لڳ ڳئے۔ اس ویلے اکبر پچھے، بابا ݙیہدے کیوں ہو؟ فرمائیندے، یار میرا دل پیا کردا ہے، کوئی شے منگ جو میں ݙیواں۔ دربندی لکھا ہے، اکبر آکھے، بابا تہاݙا دل ہے تاں میکوں انار منگا ݙے۔ او آہدا، انار دنیا چ کوئی نہیں۔ حسین پتر دے ہتھ توں ہتھ چا گھدے، چھت والے پاسے کیتا۔ او آہدا، جنتی انار حسین دے ہتھ تے آئے۔ جیلے ہتھ تے آئے تاں اکبر ہتھ ودھائے، بابا میکوں ݙیو۔ سیدہ آہدے، نہیں اکبر، میری ہک حسرت، اتھائیں میرے سامݨے ٻہہ ڄا۔ او لکھدا ہے، پئے پتر آمݨے سامݨے ٻہہ ڳئے۔ حسین اپݨے ہتھ نال انار تروڑائے، پورے داݨے میݙوں ݙکھائے۔ حسین ایویں ٻک بݨا کے رکھ ٻیٹھے۔ فرمائیندے، میرا دل ہک ہک داݨا چا کے کھاندا رہا۔ ہائے ہائے۔ او لکھدا ہے، اکبر جتنی دیر انار کھاندا رہیا نا، حسین پتر دا منہ ݙیہدا رہیا۔ جیلے مک آئے نا انار، اکبر کھا گھدا، میݙوں ݙیکھ، اس ویلے حسین دے نیر لڑھے۔ ذرا نازک جیہا فقرہ ہے، سمجھیسو آپ سارے۔ جیلے پیو کوں روندا ݙٹھس نا، اس ویلے اکبر پچھے، بابا انار نہیں منگݨا؟ اے رووݨ جو لڳ ڳیا۔ فرمائیندے، نہیں اکبر، میں ایں واسطے نہیں روندا جو انار کیوں منگے۔ بابا، وت تساں رووݨ جو لڳ ڳئے ہو، سݨسو۔ شبیر آہدے، روندا اس واسطے اڄ بے موسمی شے منگی ہے۔ سارے بندہ ڳل نہیں سمجھدا۔ واہ بھائی واہ، واہ بھائی واہ۔ اکبر بے موسمی شے منگی ڳئی۔ میں دیر نہیں کیتی تے فرمائیندن کݙاہیں عام منگسیں تے میں تر تر ݙیہدا رہساں۔ بھائیو، میں روایت پڑھی ہے۔ جوانو، تہاݙے حصے دا مصائب ہے۔ اللہ دی قسم ہے، جوانی سکی علی اکبر کوں ہنڈاوݨ واسطے۔ میں کتاب وچ پڑھے، 12 سال دی عمر توں لے کے 18 سال کربلا دی 10ویں تک علی اکبر ترائے دفعہ چاچے توں پچھا ہے، چاچا، میکوں بابے فرمائی، عام شے منگسیں تے میں مجبور ہوساں۔ عباس آہدا، تہاݙے پیو پتراں دے راز ہن۔ علی اکبر آہدا، سوچیندا رہیا، میرا بابا تے مجبور تے منگاں میں، تے حسین مجبور ہووے۔ اگر توجہ چ ٻیٹھے، علی اکبر آہدا، پتہ میکوں اس ویلے لڳا ہے، جیلے تریجھا حملہ کر کے میں گھوڑا کڈھا ہے نا، تے ٹٻے تے ڳیا تے پیو پچھا، کیوں ول آئے؟ میں آکھیا، بابا، پاݨی دا گھٹ لبھ پوسی۔ اللہ دی قسم، توں تے میں زندگی روا نا، زندگی جوانا۔ حسین جیسے غربت دا مُل ہی نہیں۔ اولاد والے ٻیٹھو، جوان پتر تے پتر شریف ہووے، سر جھکا کے پیو دے سامݨے سوال کرے نا، پیو چاہندے جائیداد وک ونڄے، ایندا سوال رد نہ تھیوے۔ یار، میں کوئی نہ دے اکبر پاݨی منگاؤ سی۔ اللہ تہاݙی قوم دا بھلا کرے۔ دعا پیا کردا، جیڑھے ہر ہک سنت ادا ودے کردے ہو۔ اڄ قوم کوں ݙیکھ، سڑکاں تے جلوس ہے۔ یزید کمینے تے اصغر دا پاݨی بند کیتا۔ اللہ دی قسم، جتھے سڑک توں لنگھو، لوگ شربت بݨا کے آہدے اصغر دے ناں تے پیتی پئے۔ علی شیعہ نہیں، میں سنیاں دیاں وݙیاں وݙیاں سبیلاں ݙٹھیاں۔ اللہ تہاݙی قوم دا بھلا کرے۔ حسین مجبور ہئی، لیکن اڄ اللہ ݙاہویں آلے کربلا گھن ونڄے نا، اللہ دی قسم، بنی اسد دا جلوس آندا ہے سویرے نال۔ کوئی وݙا بندہ نہیں ہوندا، 18، 19 سال دے جوان، کوئی تلوار، کوئی زنجیر ہتھ وچ کوئی نہیں، ݙوہائیں ہتھاں شربتاں دے جگ ہوندے۔ اللہ دی قسم، جیلے اکبر دی ضریح تے آندے نا، پہلے جگ زمین تے رکھدے، میݙو ݙکھائے، بس پوری ضریح کوں دائرہ چا بݨیندے تے ہکے زبان اچ آہدے، اٹھیو سورا دا بھرا سا پاݨی گھن آیا۔ اکبر، ایہا ٹائم I جیلے میں بابے توں پاݨی منگا۔ پیو مجبور آئی، نوکر پاݨی گھن آئے نی۔ جیلے حسین آکھیا نا، میں مجبور ہاں، اکبر چپ کر کے ول پیا۔ یارو، میں کجھ لمحے دی حالت ݙسو۔ جیلے پتر پاݨی منگ کے ولے تے شبیر ݙٹھی ہوسی کنڈ۔ میں آہدا کروڑاں جنتاں قربان کراں۔ میں آہدا رہنا جائے موقع تے حسین جنت ٻہوں مہانگی کیتی، ٻہوں مہانگی کیتی۔ اکبر آگے حملے شروع کر ݙتے۔ پاݨی منگݨ دے بعد اکبر جتنے حملے کیتے نا، شبیر آہدا رہے، بھلا او میݙا تسا ٻچڑا، بھلا او میݙا تسا ٻچڑا۔ نویں حملے دے بعد فوجاں دی بھیڑ وچ ہک آواز آئی ہے، بابا میں لہندا پیا۔ روایت لکھا ہے، جیلے نیزہ لڳا ہے نا، اس ویلے گھوڑے دے ڳل وچ ٻانہاں ڳئیاں۔ ݙو جوان ہن کربلا دے میدان وچ، جنہاں لہندے ویلے گھوڑے دی منت کیتی ہے۔ ہک ساݙا مرشد عباس ہے، اللہ دی قسم، جیلے گرز لڳا ہے نا، ایہو کجھ آکھا، شل میکوں بھیڑ وچ گھن ونڄ جو اکبر دا بابا میکوں لہندا نہ ݙیکھے۔ اور ݙوجھا تہاݙا مرشد علی اکبر ہے، جیلے نیزہ لڳا ہے تے ݙوہیں ٻانہاں گھوڑے دی گردن وچ آئیاں۔ ایہو کجھ آکھا، گھوڑا میݙا پیو ٻڈھڑا ہے، میکوں پیو کنے گھن۔ لیکن تساں مومن ٻیٹھے ہو، بھاویں سنی تے بھاویں شیعہ، ݙوہیں مومن ہو۔ میں سید ہاں، میں ہتھ ٻدھی کھڑا۔ تیکوں ݙس میں نہ سڳدا جو ٻانہاں گھوڑے دے ڳل چوں کیوں نکلیاں۔ نہ توں سݨ سڳدا ہے، نہ میں پڑھ سڳدا۔ اللہ دی قسم، جیلے ٻانہاں نکلیاں نا، اس ویلے آکھا، بابا میں لہندا پیا۔ شبیر ٹٻے تے کھڑا ہئی، فرمائے، ٻاہر نہ کریں، میں آندا پیا۔ میں کݙاہیں نہیں پڑھا جو حسین گھٹناں تے ارکاں دے بھار آئے۔ بھائیو، حسین تے ایݙا وݙا صابر ہے۔ اللہ دی قسم، بزرگ پڑھدے ہن، پتر کنے ستویں قدم تے آ کے نا، اتاں ݙیکھ کے آکھا، اجازت ݙیویں تاں سنگتی سمجھ کے چا گھناں۔ اللہ فرمائے، میرا عرش پیا کمبدا ای۔ ہلے او بزرگ، اڄ تے کیا معمولیت ہے تے کیا ذاکری ہے۔ 50,000 نہ ݙیو تاں ذاکر پڑھدا نہیں۔ اے انہاں لوکاں دی ڳالھ ہن جنہاں پیسے جیب وچوں ݙتے تے لوکاں کوں ݙسن جو بھیݨ ݙیہدی کیویں رہی ہے تے بھرا کسدا۔ محنت انہاں لوکاں دی۔ بھائیو، بݨی ہوئی زمین تے ہل وہا کے راہی کر ݙیوݨی ہور ڳالھ ہے۔ پتھریلی تے بنجر زمین کوں آباد کرݨا ہور ڳالھ ہے۔ مولا انہاں کوں کروڑ کروڑ جنت عطا کرے، جنہیں محنت کر کے لوکاں کوں ݙسا۔ او فرمائندے ہوندے ہن، جیلے اکبر آکھے نا میں لہہ ڳیا، تے شبیر میدان وچ آئے، سید ݙٹھے ہک فقیر ہے، کاسا ودا مریندے، کیا دا ودے، ہائے جوان، ہے جوان، کہیں کہیں ویلے آہدے کہیں کوں برباد کر ڳئے۔ سید دے کول آ کے پچھیا، کوئی جوان وی جائے ہئی؟ شبیر دے پاسے ݙیکھ کے، نہیں مسافر، میرا اپݨا یار جیندا ہی ہے، ٻہوں سوہݨا۔ یعنی مسافر، ہک ڳالھ تیکوں ہور ݙساں، جتنا سوہݨا ہئی اتنا تسا ہئی۔ سید فرمائے، ݙو ڳالھاں دا پتہ کیویں کیتے؟ آہدے میرے سامݨے آ گزرا ہے تے میں واڳ تے ہتھ ݙٹھا، میں او جے ہتھ لائی ݙٹھا۔ او گزر ڳئے تے میں دعا منگݨی شروع کیتی، مالک جݙاں ولے تاں تھوڑی جئی فرصت ہووے۔ اے آہدے مسافر، میری دعا مستجاب تھئی ہے، ولے تے ایݙے حملے دی بھیڑ اچ لائی۔ میں آکھیا جوانی دے واسطے زیارت کراں، منہ توں نقاب چایس۔ فقیر آہدے ٻہوں جو سوہݨا۔ ہائے۔ سید آہدے تریہہ دا پتہ کیویں لڳے؟ آہدے جیڑھے میں شکل ݙٹھی ہے نا، میں آکھیا کیوں مریندے؟ میکوں آکھیا مریجݨ دی وجہ پچھݨا ہے، جنگ ہے، ٹائم کوئی کالے خیمے اچ لڳا ہوا۔ لیکن آہدے مسافر ایہ ڳالھ جیڑھی کیتی اس نا، ترے دفعہ ہونٹاں تے زبان پھیری، ٻہوں تسا ہئی۔ اوندی حالت ݙیکھ، اودا گھوڑا گزارا ہے، میں فرات دو بھڄ ڳیا۔ جام ݙٹھے جیڑھا میں متھے اچ ودا مرے، اے میں بھر کے گھن آیا، اوکوں پاݨی ݙیساں۔ لیکن جیلے میں بھر کے ولا نا، نہ او جوان ہئی تے نہ جنگ دا سامان ہئی۔ اسے جی جوانی کوں روندا ہی ودا، زیادہ پتہ نہیں کہیں کوں برباد کر ڳئے۔ اتھے لفظ ہک آکھاں چا، ایندے لے ڈھا مار کے آکھے نا، جوانی کوں ودا روندا۔ شبیر دے ہن کمر تے ہتھ۔ میرے مولا فرمائے، روندا ٻہوں پیا ہے۔ سید آکھے نا، روندا ٻہوں پیا ہے۔ تہاݙے مرشد دے پاسے ݙیکھ کے آہدے، تیں ݙٹھا جو نہ۔ دیکھو، میں ودا روندا نا، میں دعا ہی ودا منگدا، شالا ماں تے تو پہلے مر ڳئے ہووے۔ اے جوان دی موت نہ ݙیکھے۔ اس نے تہاݙے مرشد فرمایا، یار پیو تاں میں ہاں۔ اللہ دی قسم، حسین ایݙا صابر ہئی کہ بزرگ فرمیندن، کاسہ زمین تے سٹ کے بھڄ کے کول لڳا ہے۔ 3 منٹ حسین دا منہ ݙٹھا، پچھے آکھیا، موت دو آپ ٹورے۔ سید آہدے آپ ٹورم، گھوڑے تے آپ چڑھایا، پڳ ہی آپ بنھائی، 100 قدماں تک نال ہی آیا۔ آہدے کیوں ٹورائی؟ شبیر آہدے یار نبھدی نہ آئی۔ آ میں تیکوں ملاواں۔ بزرگ فرمیندن، حسین دے پچھے ٹر پئے، ہر تریجھے قدم دے بعد پاسے نال ول آندا ہے۔ مولا دا چہرہ ݙیکھ کے اپݨے آپ دل اچ آہدے، کیویں مناں پیو ہے؟ میں ہک نظر ݙٹھے تاں مر ونڄے، آہدے پتر ہی میݙا ہے۔ اے ٹردا ہی ودا ہے، اے روندا ہی نہیں۔ اللہ گھن ونڄے زوار میری ڳالھ دی گواہی ݙیوائے۔ او مقام موجود ہے جتھے حسین پتر دا سر جھولی چا پائے۔ اللہ دی قسم، جیڑھی جھولی پا ٻیٹھے، چادر نال لاہندی لائی۔ اڄے حسین پڄیندا ودا ہئی، فقیر پوادھی ہتھ چا ٻدھے۔ اوں آکھیا، میکوں پک لڳ ڳئے تیݙا پتر ہے۔ تے اللہ فرمائے، جوان پتر دی میت تے ٻڈھڑا پیو جیڑھی دعا ہی منگے نا، میں خالی نہ ولیندا۔ اتھائیں مہربانی کر، میرے واسطے ݙو دعائیں منگ۔ سید آہدے، کیڑھیاں دعائیں؟ آہدے، پہلی دعا ہے، میں شوق رکھدا جو حسین دی زیارت جلدی کراں۔ سید آہدے، دعا منظور ہے، زیارت اڄ ہو ویسی۔ ݙوجھی کیڑھی دعا ہے؟ سݨسو جوانو۔ فقیر آہدے، میں سݨا ہے نبی دی شکل آلا پتر ہے۔ لوگ آہدن محرم دے مہینے چ اوندی شادی کرنی۔ دعا منگ، میں اسے جوان دی شادی چ پہنچ ونڄاں۔ سید پتر دا منہ ہی ݙٹھا ہے تے فرمائندن، یار شادی چ ہݨے پہنچ ویسے۔ اے آہدا کتھے نینوا تے کتھے مدینہ؟ توں آہدا زیارت اڄ تے شادی ہݨے۔ غریب آہدا، میݙو ݙیکھ، حسین میں آں۔ سید آہدا، اے اکبر ہے جیندی میں سہرا بندی پیا کردا۔ اس منہ تے ماتم کیتا۔ آہدا، ہک منت کردا، مکاݨ میں پچھے ݙیساں۔ ایہا منت ہے، ایندی اطلاع مدینے ماں کوں نہ ݙے۔ سید آہدے، ماں مدینے کوئی نہیں، میں بھری جنج گھن آیا۔ 4، 4 سال دیاں بھیݨاں ہی نال۔ بزرگ فرمائندن، پٹیندا ہویا فقیر غائب تھی ڳیا۔ اڄ تک کسے کوں پتہ نہیں لڳا جو بندے کون ہن۔ کہیں اندازہ لایا جی خضر نبی ہئی، کہیں آکھیا ادریس ہئی، کہیں آکھیا عیسیٰ ہئی۔ بہرکیف صحیح نہیں تھیا جو کون ہئی او۔ او پٹیندا ہویا غائب تھی ڳئے۔ ہݨ میݙو ݙکھائے، پتر دا سر جھولی چ پائی بیٹھے۔ چادر نال متھے، رخساراں خاک پونجی۔ کے بعد مونڈھے تے ہتھ رکھ کے فرمیندن، اکبر۔ جی بابا۔ لال تیاری کر ݙے، میں تیریاں پھپھیاں نال وعدہ کیتا ہے، جی دا بھئی۔ اس لے اکبر ہولے ہولے آکھیا، بابا کیویں چیسیں، توں ٻڈھڑا ہیں؟ فرمیندن، تھوڑی جئی ہمت توں کر، اوکھا سوکھا تیکوں گھن ویساں۔ بابا میں کیڑھی ہمت کراں؟ شبیر آہدے، توں خالی ایہا کجھ ہمت کریں، ݙوہیں ٻانہہ میرے ڳل اچ پا۔ اچھا بابا، پتر دا سر چا کے ریت تے رکھا۔ ایلے اللہ دی قسم پاسے نال آ ٻیٹھا ہے۔ اس ویلے اکبر آکھے، بابا، اگر ناراض نہ تھیویں تے میں سڄا ہتھ تاں نہ چا سڳدا۔ فرمائیندے، کیوں اکبر؟ بابا، جیلے کمینے نیزہ مارا ہے نا، اس ڄاݨ ٻجھ کے تروڑا ہے۔ تے تریجھے قدم تے میں دادا ݙیکھساں جو حسین کتنا صابر ہے۔ اس نے تاریخ لکھے خلیل کربلا نے۔ پتر نال پاسے ٻہا کے حسین آستین چڑھائی۔ تے غریب جیلے پھل تے ہتھ رکھا ہے نا، میکوں معافی ݙیوائے۔ اللہ دی قسم، نیزہ اتنا گہرا ہے جو نیزہ نہیں ہلا، نال اکبر ہی ہلا۔ اکبر نہیں ہلی، زمین ہی ہلی، آسمان ہی ہلے۔ اس ویلے اکبر پیو دی کلائی چا کے ݙوجھا ہتھ چا پائے، میݙو ݙیکھائے۔ آواز آندی، بابا، امامت دا واسطہ ای، ہتھ کڈھ۔ سید آہدے، میرے امتحان نبی پئے ݙیہدے۔ گھبرا ڳئے ہیں؟ نہیں بابا، میں گھبراوݨ والا نہیں۔ لیکن بابا، میں ڄاݨداں نیزے دیاں کڑیاں مڑیاں ہوئیاں تے نیزہ تھی ڳئے جگر چوں پار۔ توں تاں حسین ہے، تیں تاں کڈھ گرݨا ہے۔ ہک منت کردا ہاں، مہربانی کر، میرا ہک سوال پورا کرݨا ہے۔ بھائی، او جتنا صابر آئی نا، ہݨ آکھا، اکبر، توں تاں میرا صبر نہ آزما۔ منگ، میں امام ہاں، کیڑھی شے منگدا ہے؟ اس نے ہولے آکھا، بابا، وچھڑی بھیݨ ملا چا۔ مردے نے میں ہک دفعہ بھیݨ۔ میں انسان روایت پڑھا ہے، علی اکبر دی کروٹ مدینے والے پاسے بدلائی، پتر نال دوزانوں ٻیٹھے، ایویں ہتھ دراز کر کے انگلیاں کھڑیاں کیتیاں۔ اکبر، جے بھیݨ کوں ملدا ہے تے میری انگلیاں چوں ݙے۔ روایت ملدے ٻہوں ساری دیر اکبر ٻیٹھے۔ تے وت آکھا، بابا، مر ڳئی ہے؟ سید آہدے، میں امام موئی ہووے، انگلیاں دراز نہ کیتی ہون۔ بابا، نظر جو نہیں آندی۔ اس ویلے سید پچھیا، کتھے کتھے ݙٹھی ہے؟ بابا، پہلی نگاہ میں اتھے کھڑی ہے جتھے قدم لوایا۔ اتھے کول آئی، وت نانے دے روضے خالی ہے۔ میں اپݨا حجرہ ݙٹھا، اوہی خالی ہے۔ بھیݨ دا حجرہ ݙٹھا، اوہی خالی ہے۔ اس ویلے غریب دے ہنجو لڑھی ہن۔ تے فرمائیندے، ݙیکھ غور نال چاچے عباس دے بوہے تے دھپ تے ݙیکھ۔ بھیݨیں والے بھرا ٻیٹھے ہو پردے دے اندر، بھرا والیاں بھیݨیں۔ اللہ دی قسم، جیلے اکبر ݙٹھا ہے نا، پہلے اکھ بند کیتی، وت آکھا، بابا، ہتھ ہٹا۔ بابا، نیزہ بھل ڳیا ہے، ݙکھ ودھ ڳیا ہے۔ سید آہدے، کے ݙٹھے؟ آہدے، چاچے دے بوہے تے ستویں قدم تے دھپ تے ستی پئی ہے۔ بابا، جیڑھی ڳالھ میرے جگر کوں کھا ڳئی ہے نا، اوہا کپڑے پائے ہو جیڑھے 28 رجب دی دیگر۔ بابا جی، میں مرضی آوی پھل کٹ ڳیا۔ اللہ دی قسم، مقتل دے راویاں لکھے، حسین اتنے جھٹکے نال پھل کڈھے جو خون فوارہ بݨ کے نکلا۔ جیلے خون فوارہ کیتے، حسین ہتھاں تے جھلے۔ جیلے غریب ݙاڑھی تے ملے نا، اس ویلے زمین کمبی ہے۔ اکبر دی اکھ بند آئی، پچھس، بابا، کے پئے کریندے؟ آواز آندی ہے، ٻچڑا، تیرا گواہ پیا بݨنا۔ عرش دا پاوا نپ کے آکھساں، میرے اس پتر دا کیڑھا جرم ہے؟ بھائی، او ݙاڑھی تے خون مل کے نا، میں ٻہوں جلدی پیا کردا۔ روایت لکھا ہے، پتر نال سڄے پاسے آئے، ہݨ ہر بندہ میرے لکھا۔ اللہ دی قسم ہے، اے سڄا زانو، گوݙا جا کے سمجھنا۔ اے زمین تے ٹیکس، سڄا ہتھ پتر دی کمر تلے ݙتس۔ علی اکبر ݙوئے ٻانہاں پیو دے ڳل اچ پائیاں۔ حسین کھٻی تلی ٹیک کے زمین توں اٹھے۔ میں آکھیا اٹھے، نبی کنڈ کر کے ویݨاں نال رووݨ لڳ ڳئے۔ ہݨ حالت اے بݨ ڳئی ہے، میݙو ݙیکھا ہے۔ اکبر دا سر پیو دے سڄے مونڈھے تے، حسین دی چٹی ݙاڑھی تے اکبر دی لہندی ݙاڑھی رلی۔ سینے نال سینہ رلے، قدم زمین تک ڳئے، لیکن جیلے قد سدھا کیتا اس نے، اس نے پتر دی لہندی ݙاڑھی چم کے آکھیا، میں ٻڈھڑا ہاں، میرے نال ڳالھاں کریندا جو۔ کون بندہ برداشت کریسی اڳلا جملہ؟ اللہ دی قسم، آغا نسیم عباس کوں خدا غریق رحمت کرے، ساݙی قوم دا بہت بڑا سرمایہ ہے۔ اوندے منہوں میں سݨا ہے، جیلے پتر کوں چا کے ٹرا ہے نا، اݙے نہیں ٹرا جیݙے بھیݨیں دا خیمہ، اݙے ٹرا ہے جیݙے عمر ابن سعد دا خیمہ۔ تساں حیران تھی ڳئے، پورا لشکر حیران تھی ڳیا کہ ایݙے کیݙے پیا آندا ہے۔ او پئے فرمائندن، جیلے نیڑے آئے، کمینہ بھڄ کے خیمے چوں نکل آئے۔ اس آکھیا، حسین کیݙے پیا آندا ہے؟ سید آہدے، تیرے کنے پچھݨ آیا، پتر پیارے ہوندے ہن۔ ہتھ رکھے جگر تے۔ اے کمینہ آہدا ہے، پتر ٻہوں پیارے ہوندے ہن۔ شاہ صاحب، میکوں معافی ݙیوائے۔ سید تے مومن۔ سید آہدے، اگر پیارے ہوندے ہن تاں اورے آ۔ اللہ دا ناں ای، میرے سڄے مونڈھے نال آ۔ ݙیکھ ݙیکھ، میرا اکبر سوہݨا ہے۔ حوصلہ، حوصلہ۔ ݙیکھ اکبر سوہݨا ہے۔ اے کمینہ آہدا ہے، ہݨ نہ ݙکھا، پچھلی رات جیلے حبیب آئے نا مہلت منگݨ، ایہا تیرا پتر نال ہا۔ حسین ایہا جیہا سوہݨا کائنات وچ کوئی نہیں۔ لیکن میرے بوہے تے کیوں گھن آئے؟ سݨسو مومنو۔ سید آہدا اے بچدا کوئی نہیں۔ اے ہے لحظے دے بعد مرݨ والا۔ ایئیں سمجھ ایندی میت تیرے بوہے تے گھن آیاں۔ تے ایندا قتل تیکوں معاف کرینداں۔ ٹر اس واسطے آیاں۔ ہکا منت لاویں، دھی گھر آلے زینب دی چادر نہ لو۔ ہائے او میرا۔ او پئے فرمائیندے نے، کمینہ خیمے دو بھڄا ہے۔ سید پتر دی لاہندی ݙاڑھی چم کے آکھیا، اکبر، تیݙی پھپھی دی قسمت، میں تاں تیرا خون ہی معاف کر ݙیاں اگر پھپھی دی چادر بچی آ۔ بس ٹر پیا جھیڑی والے پاسے۔ اللہ دی قسم، روایت اچ ملدا ہے، قدم قدم تے علی اکبر آہدا، بابا مٹھے ٹور، بابا توں ترائے ݙینہاں دا تسا ہیں۔ کہیں ویلے علی اکبر آہدا، بابا ساہی کڈھ گھن۔ کہیں ویلے علی اکبر آہدا، بابا ساݙا تاں خیال ہئی تیکوں چیسوں، لیکن چاوݨے پئے ڳئے ہاں۔ لیکن روایت اچ ملدا ہے، نہ حسین قدم مٹھا کیتا، نہ حسین ساہی کڈھی ہے۔ ہکا کم کردا ہے، تھوڑا ہر تریجھے قدم دے بعد ول کے ݙیہدا ہے کہ کیڑھی حالت اچ۔ عزادارو، قنات 15 قدم پرے آئی جو اکبر دا سر موڈھے توں لہݨ لڳ ڳیا ہے۔ مٹھیاں گھٹیجݨ لڳ ڳئین، اکھیں نٹیجݨ لڳ ڳئین۔ رووݨ آلیو، میں تہاکوں پچھداں، جیلے پتر کوں مردا ݙٹھا، ٻہہ تے ہوسی۔ اللہ دی قسم، کتاب والے کہے خیام والے پاسے بھڄ پیا ہے۔ تے ہکل مار کے آہدا ہے، جنہاں جیندا ملݨا ہے، بھڄ آؤ۔ کونجاں پہاڑ نبوت دیاں بھڄیاں۔ میں پڑھائے پہلے وائی ہے، جیڑھی رات دی پرنی ہے، ݙینہہ دی اجڑی ہے۔ اکبر دی بھیݨ ہے، اکبر دے سینے تے متھا چا رکھا، رو رو کے پئی آہدی ہے، ہک واری اکھیاں بھال لوو، پردیسی ویرو۔ ہک بھیݨ بی بی اڄے کیتا جو اکبر دی لاش کمبی ہے، رو کے آہدی ہے، میں کھڑی ہاں شام